الحمدللہ۔ من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. بزرگان محترم، برادران عزیز، شمئے خدمتا اے ساعتا من سورہ انفال ءِ سیمی رکوع ءِ دو آیت تلاوت کو اور ہمے آیتانی سلسلہ ءَ چیزے بیان مروچیگیں مجلسا من شمئے خدمتا ایر کناں اور چیزے کہ پشت کپی آئی ءَ را پدا باندا شپا ہمے مجلس ءِ تہا شمئے خدمتا پورا کناں۔ من امید کناں کہ شما نہایت ہی عقیدت، محبت اور اخلاص ءِ گوما وتی بزرگ و برتریں خدا ءِ کلام ءَ را گوش دارتاں اور دل ءِ توکا ہمے دعا لوٹتاں کہ اللہ تعالی مارا شمارا درستانا کلام پاک ءِ سمجھگ ءِ توفیق بدنت اور اللہ تبارک و تعالی مئے سرا وتی قرآن ءِ عمل کنگ ءِ کشکا را ارزان بکن۔ اللہ تعالی فرمان کنت، یا ایھا الذین آمنوا۔ اللہ تعالی فرمان کنگئے کہ اے ہما کساں کہ شما ایمان آرتا اور ونتا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اے منی مومنیں بندیاں، اے منی محبوبیں رسول محمد ءِ امتاں، من اللہ رب العزت ءِ حکم ءِ طرفا دلگوش بکنے، منی حکما را پورا دھیان بدیے، توجہ بدیے۔ لا تخونوا اللہ والرسول۔ بچارے وقتے کہ شما ایمان آرتا، من اللہ ءِ سرا ایمان آرتا، منی نبی محمد ءِ سرا، گڑا بایدے کہ سچیں دل ءِ گوما ایمان ءَ وتیگا کامل بکنتاں۔ ایمان فقط گوں زبان ءَ مبی، بلکہ دل ءِ توکا بھی شمئے ایمان ءِ درچکے گویا کہ شاخ و بر موجود ببنت۔ فرمائنیتے، اور من شمارا تاکید کناں کہ لا تخونوا اللہ والرسول، خیانت مکنے اللہ ءِ اور خیانت مکنے رسول ءِ۔ رسول ءِ خیانت مکنے، اللہ ءِ خیانت مکنے۔ ہر چیزے کہ شما ذمہ دار ئے اور ہر چیزے بڈا شما کنگ ءِ ذمہ زرتا کلمہ لا الہ ءِ تہا، بایدے کہ آ چیزا را برابر داں موت تک کہ استے پورا بکنے۔ اللہ ءِ گوما کتگیں وعدیانی تہا خیانت مکنے۔ رسول ءِ گوما کتگیں وعدیانا خیانت مکنے۔ پورا پورا وتارا مسلمان بہ بنائینے، شمئے ظاہر بھی مسلمان بہ بی، شمئے باطن بھی مسلمان بہ بی۔ اے نئے کہ ظاہرا وتا مسلمان پیش دارتا اور دلانی توکا شمئیگا اسلام خوشبو موجود مبی۔ دھوکہ مدیے اللہ را، دھوکہ مدیے رسول را، فریب مدیے اللہ را، فریب مدیے رسول اللہ را۔ خیانت گوں اللہ مکنے، خیانت گوں رسول مکنے۔ پورا سیدھا سادہ مسلمان بہ بے۔ انچو کہ یک بزرگے گوشی، زنهار از آن قوم نباشی که فریبند، زنهار از آن قوم نباشی که فریبند، حق را به سجودے و نبی را به درودے، حق را به سجودے و نبی را به درودے۔ ہرگز چما قوما مبے، ہرگز چما جماعتا مبے کہ آ اللہ را گاہی گاہی پہ یک دو رکعت نماز وانگا دھوکہ دیگ لوٹنتی اور وتی نبی محمد را گاہی گاہی پہ یک بری درود وانگا فریب دیگ لوٹاں۔ یاد بکنے، خالی پہ سجدہ کنگے نام اسلام نہیں، خالی پہ درود وانگے نام اسلام نہیں، خالی پہ سجدہ کنگا شما مسلمان نہ بیتاں، خالی پہ درود وانگا شما مسلمان نہ بیتاں۔ ممکن اے دنیا ءِ مردمانا شما دھوکہ بدیے، فریب بدیے۔ مردم فریب توکا شمے بیاینتی کہ شما نمازی ئے، متقی ئے، پنچ وقت نماز وانوکے۔ شاید کہ شما مردمانا دھوکہ بدیے پہ وتی بازیں درودانی وانگا کہ عاشق رسول انت، لیکن من اللہ را دھوکہ دات نہ کنے، منی نبی محمد را دھوکہ دات نہ کنے۔ من شمے اندرا معلوما، من شمے دلانی حالا معلوما کہ شمے دل توکا روشنائی موجود ہے کہ یا کہ شمے دل تہاریں۔ زنهار از آن قوم نباشی که فریبند، زنهار از آن قوم نباشی که فریبند، حق را به سجودے و نبی را به درودے، حق را به سجودے و نبی را به درودے۔ تو اللہ فرمائنیتے، لا تخونوا الله والرسول، خیانت مکنے خداوند ذوالجلال، خیانت مکنے محمد الرسول اللہ، وتخونوا اماناتکم، خیانت مکنے ہما ذمہ داریانی کہ خدائے طرفا چی، رسول طرفا چی شمے سرا ایر کنگ بیتگن۔ ہما ذمہ داری کہ شمے سرا امانت صورت ایر کنگ بیتگاں، دین شمارا اللہ نصیب کو، اسلام شمارا اللہ نصیب کو۔ گوشتی وتی ظاہرا بھی مسلمان بکنے، وتی دلانا بھی مسلمان بکنے۔ ہنچو کہ ظاہرا اللہ دیما سر بہ سجدہ، ہنچو خدائے مخلوق گوما بھی شریا پیش بیائے۔ ہنچو کہ ظاہرا گوں مردماں شریا پیش کائے، دلانی توکا بھی غدود مدارے، کبر مبئے، مزن نفسی مکنے، حسد دل توکا پیدا مکنے، بغض پیدا مکنے، وتارا سچائیں مسلمان بہ بنائینے۔ اور دنیا ءَ اگر ممکن ہے شما دھوکہ دات بکنے، لیکن من اللہ نظر ہنچو تیزی کہ من شمے دلانا بھی زاناں اور گنداں، لہذا منی دیما شمے دل پوشیدہ نہ بنتیں۔ وانتم تعلمون۔ اللہ تعالی فرمائنی، و شمارا ای حبر علم ہستیں، و شما ای حبر زانوکے کہ کجا کجا ذمہ داری اللہ شمے سرا ایر کتگاں، بہ اسلام تہا داخل بیگا، بہ مسلمانی کلمہ وانگا۔ دگہ آیتی توکا اللہ تعالی صاف فرمان کنگیں، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اللہ تعالی فرمان کنتی، اے ایمانداریں بندہاں، داخل ببیتاں اسلام لوگ تہا، پورا پورا داخل ببے، چونے کہ پادے تہیں پادے ڈنے۔ گویا کہ دو دلے تو، یک دلے ہمیشیں کہ توکا بپتراں، دگہ دلے ہمیشیں کہ پدا در بیایاں، پادے تہیں پادے ڈنے۔ فرمائنی نا، ادخلوا فی السلم کافۃ، پورا پورا اسلام توکا داخل ببے۔ ولا تتبعوا خطوات الشیطان۔ خبردار، شیطان قدمانی پیروی مکنے، شیطان نقش قدم سرا مروے۔ اگر نقش قدم سرا شمارا روگی، منی دردانگی نبی محمد نقش قدم سرا بروے۔ کہ آ شمئے خیر خواہیں، شمارا کاری پرما رسینی۔ اور اگر شما بل وارت اور شیطان ءِ رندا کپتے، انہ لکم عدو مبین، بے شک شیطان شمئے ظاہر ظہوریں دشمنے، اور دشمن ءِ کار ہمیشی کہ وتی دشمنا نقصان بدن۔ ظاہرا بھی وتی مسلمان بکنے، اللہ فرمائنی، باطنا بھی وتی مسلمان بکنے، لوگ ءِ توکا بھی مسلمان ببے، ڈنا بھی مسلمان ببے، دکان ءِ توکا بھی مسلمان ببے، مسیت ءِ تہا بھی مسلمان ببے، سودا و بیپار کنے ہم مسلمان ببے، اگر مزدوری کنے ہم مسلمان ببے، اگر سیر و آروسی کنے ہم مسلمان ببے، اگر میتی جنازہ برے رسینے قبرستان ہم بہ مسلمان ببے۔ یعنی تئی ہر کار بہ اسلام ببی، چونے کہ مسیتا کائے توبہ توبہ کنے، اللہ اللہ کنے، مسیتا چی ڈنا درکائے اسلام ہمودا ایر کنے۔ مردمانی گوما تئی معاملات خراباں، دکانداری ءِ توکا خدا ءِ خوف تئی دل ءِ توکا نیستیں، زمینداری ءِ توکا تئی دل ءِ توکا اللہ ءِ خوف نیستیں، بیپار ءِ توکا تئی دل ءِ توکا اللہ ءِ خوف نیستیں۔ اودا تو وتی نفسا را آزاد کنے، خدا ءِ فرمانا پشتا دور دے، رسول ءِ فرمانا پشتا دور دے۔ یا کہ ترارا میتی تئی لوگ ءِ دیما ایریں، تئی وتی عزیزی دنیا ءَ چہ رخصت بیتا، تو ای ودی یا وتا وتی اسلام ءَ را یک کر کنے، اسلام ءِ قانون ءَ یک کر کنے، محمد ءِ حبر ءَ را یک کر کنے، اور آ وہدی تو جذبہ غم ءِ توکا دل ترا ہرچی پنت دا ہما ڈول کنے۔ فرمائنی چون مکاں، اگر جنازہ بیتیں ہم تو وتا مسلمان بدار، اور اگر سیر و آروسی بیتیں آ وہدی بھی حد شریعت ءَ چہ ڈنا در میا، اودا بھی وتا مسلمان بکاں۔ ارے مسیتا بھی مسلمان ببے، ڈنے مسیتا بھی مسلمان ببے۔ ادخلوا فی السلم کافۃ، داخل ببے اسلام ءِ تہا پورا پورا، ہر وقت و ہر آن وتا مسلمان بنائین۔ تو داں کہ بروئے لب قبر برسے، محمد ءِ دامنا را یلہ مدے۔ یاد بکن، اللہ تعالی فرمائنی کہ امانت و ذمہ داری اسلام ءِ چیزے کہ تئی سرا ہستاں، ہا تمامیں ذمہ داریاں نہ پورا بکن۔ یک ذمہ داری ءِ توکا بھی خیانت نہ کنے کہ اللہ ترا قیامتا جست کنتیں، اللہ ترا سوال و جواب کنتیں۔ چی جواب دے پروردگار ذوالجلالا وقتی کہ ترا زندگی ءِ تمام حسابانا جست کنتیں؟ تو اللہ تعالی فرمائنی، واعلموا انما اموالکم و اولادکم فتنۃ۔ من اللہ زاناں، منارا معلوم ایں، من شمے تمامیں رگ و ریشگاں چہ واقفاں۔ شما اگر مسیتا نندے توبہ توبہ کنے اور مسیتا چی کہ ڈنا درکائے وتی نفس ءِ غلام بیتاں، من زاناں کہ پرچی شما ای ڈول کنے۔ دراصلا شمارا اولاد ءِ محبت ءَ خوار و خراب کتا، شمارا مال ءِ محبت ءَ خوار و خراب کتا۔ عشق کہ استیں جنین و چکانی شمارا دیوانگ کنگئیں، عشق کہ استیں دنیا ءِ مال و دولت ءِ شمارا دیوانگ کنگئیں۔ چکانی خوش کنگ ءِ واسطہ اور اولادانی خوش کنگ ءِ واسطہ خدا ءِ فرمان پس پشت دور داتگاں۔ فرمائنی تی، انما اموالکم و اولادکم فتنۃ۔ من اللہ مال ءِ محبت شمے دل توکا پرچی دا، اولاد ءِ محبت شمے دل توکا پرچی دا کہ من اشانا بطور امتحانی محبت شمارا نصیب کتا۔ چاراں باریں کہ اشانی محبت شمارا وتی نیمگا کشان کاں بارتیں یا منی گوں منی رسول ءِ محبت شمارا مئے نیمگا کشان کاں کاری۔ وان اللہ عندہ اجر عظیم۔ لیکن اگر شمارا عقل استیں، اگر شمارا فہم استیں، تو آ اجر مزنیں کہ منی گورا شمارا رسی، آ ثواب اور مزد و انعام کہ شمارا منی گورا رسی، نہ اولاد گورا ہستی، نہ مال آ جا کنڈا کئیت رست کنتی۔ باید شمارا کہ چشیں زمانہ ای کہ وقتی بیت شمئے سرا، فتنہ زمانہ وقتی کہ شمئے سرا بیت، انچو کہ جناب رسول اللہ حدیث گوش بدار۔ فرمائنی، سیأتی علی الناس زمان۔ حضور فرمائنی کہ عنقریب دنیا ءِ سرا، منی امت ءِ سرا یک ہنچیں زمانگے کئیت، یک ہنچیں دورے کئیت، تخلق سنتی فی کما یخلق الثوب علی الابدان۔ ہنچو کہ گندئے یک گدے کہ یک مردمے ءِ بدن ءَ بہ بی، مدام میلا بی شودی پدا گورے کاں، پدا میلا بی پدا شودی پدا گورے کاں، تا آ کہ کوہن تری اور آئی ءِ دل چرے پشکا چہ رو، گڑا آ چے کنتی؟ آئی ءَ را کشی دور دنتی کچرا خانہ ءَ۔ تو فرمائنی، ہنچیں یک دورے کئیتی کہ منی ای سنتانی سرا کہ امت عمل کنانے پیداگی، ای امت ءِ دلا ہنچو کوہن معلوم بیاں، ہنچو کوہن معلوم بیاں، ہنچو کہ کوہنیں پشکیگا کہ نی آئی ءِ دل نزیری کہ من ای کوہنگیں پشکا گورا کناں۔ دنیا ءِ توکا نوکیں نوکیں لباس درتکا، نوکیں نوکیں نمونہ درتکا، نوکیں نوکیں نقش و نگار والیں، پل والیں پچ درتکا۔ نی من پدا ای کوہنیں پچا چوں گورا بکناں، ای کوہنیں نی، نی تو آئی ءَ را کشے دور دئے، نوکیں فیشن ءِ گدے زیرے گورا کنے۔ تو فرمائنی تے ہنچیں دورے کئیتی کہ نوکیں نوکیں رسم و رواج ایجاد بیاں، نوکیں نوکیں تماشا و نمونہ دنیا ءِ توکا پیدا بینتی۔ نی تو چارے کہ محمد ءِ سیدھا سادہیں دین ءَ را من چہ پیما ای زمانہ ءَ بہ ہلائیناں۔ ای دنیا ءِ توکا ہزارانی گویا کہ نقش و نگاریں، ہزارانی رسوماتاں، ہزارانی گویا کہ کاروباراں۔ نی من ای ترقی ءِ زمانہ ءِ توکا کوہنیں دستور ءَ چتو بسلائیناں؟ نی تو چے کنے؟ آ سنت ءَ محمد ءِ دور دئے اور ہما روش ءَ کہ دنیا روگیں تو بھی ہمایانی گوما ہمراہ بئے۔ فرمائنی تے، وتحدث البدعۃ، نوکیں نوکیں بدعت پیدا بیاں، نوکیں نوکیں رسم پیدا بیاں، نوکیں نوکیں رواج پیدا بیاں۔ سیر محمد ءِ زمانہ ءَ دگہ رنگا بیتگاں، تئی دور ءَ دگہ رنگا بیاں۔ نی تئی دل نہ کشی کہ من محمد ءِ دور ءَ پدا زندگ بکناں، تو ہم دل شوق داری کہ من بھی ہما رنگا مردمانی برواں۔ ہنچو کہ یک شخصے گوشی، خواہی نشوی رسوا ہم رنگ جماعت شو، خواہی نشوی رسوا ہم رنگ جماعت شو۔ لوٹے کہ تو گویا شرمندہ مبے، گڑا ہرچو کہ دنیا روگیں تو بھی ہما ڈولا برو۔ نی ہمے سبق ترا یاد بیتی، تی دلا لگی کہ من ای ودی راجا چی مجبوراں، قوما چی مجبوراں، براتاں چی مجبوراں، برات و راج و قوم درو ہمے یکیں راہ روگایاں، من نی چہ پیما محمد ءِ راہ بگراں۔ فرمائنی تے، تو ای وہدی فرمائنی، ای چشیں دور وقتی اے منی امتاں شمے سرا کئیتیں، گڑا شما بزانے یومئذ صار غریبا۔ گڑا ای دور توکا، ای ڈولیں دور توکا گڑا اسلام غریب بیتیں، اسلام یک مسافرے بیتیں، اسلام اور منی سنت کہ ہستاں یک مسافرے بیاں، انچو کہ یک مسافریں مردمے دگہ ملکیا چی بئے یک میتگی ءِ تہا کسے جاہ نیاری، اشی ءِ دروازگ ءِ دپا لوشتیتی، اے ہم گوشی، بابا منی گورا جاگہ نیستی۔ آئی ءِ دروازگ ءِ دپا رو کہ منا یک شپے واسطہ جاگہ بدے۔ آ گوشی، بابا مارا وتا جاگہ نے۔ نہ آئیا را لقمہ نان دینتی، نہ آئیا را شپے اودا مہمان کننتی۔ اسلام ہمے پیما غریب بیتیں مسلمانانی دستا، اسلام ہنچو بزگ بیتیں مسلمانانی دستا۔ اسلام کئے لوگانی دپا آواز دنتے کہ من پیداگاں، منارا جاگہ بدے وتی لوگانی تہا کہ شمے لوگ بھی مسلمان بباں، منا جاگہ بدے وتی دلانی توکا تو مئے دل بھی مسلمان ببی، منارا جاگہ بدے وتی محلے توکا کہ شمے محلہ مسلمان ببی۔ تو آ وہدی نہ لوگے مردم آئیا قبول کنگا تیار بیاں، نہ مسلمان آئیا را دلانی توکا زیرگا تیار بیاں، نہ میتگے مردم آئیا را زیرگا تیار بیاں۔ ای اسلام چو مثل پردیسیانی پیما سرگردان بیتیں، یکی آئیا را پر وت نزیریتیں۔ فرمائنی کہ ہمے دور کئیتیں شمے سرا۔ پدا فرمان کنتی، ومن اتبع بدعة الناس فرمائنیتی اگر چشیں دوری توکا اگر یک مردمے ہمت بکاں، یک مردمے لانکا ببندی، یک مردمے لانکا ببندی کہ دنیا ءِ پرواہ من نداراں، من وتی حبیب محمد ءِ دامنا داراں، من وتی رسول محمد ءِ سنت ءَ زندگ کناں، گڑا بقی وحیدا، گڑا آ ایوکا گوں دوئیں گوشاں پشت کپی، راج آئی ءَ را یلا داں، قوم آئی ءَ را یلا داں، دوست آئی ءَ را یلا دیاں، آئی میت ءِ چست کنگ ءِ واسطہ بھی مردم موجود نہ بیتیں، آئی سیر ءِ واسطہ نکاح ءِ گا بھی مردمانی مجمع تو نہ گندے۔ آ وہدی آ بیچارہ کم شرف و بے عزت بیتیں مردمانی تہا، کسے گویا آئی ہمراہداری نہ کنتیں، پرچے کہ آئی خدایا را زرتا، رسولا را زرتا۔ اور ہر مردمے، ومن اتبع بدعة الناس، اور ہر مردمے مردمانی رسم و رواجانی غلام بہ بی، مردمانی رسم و رواجانی تابعدار بہ بی، ہرچی کہ مردم کننتیں آ بھی ہما راہ بروتیں، وجد 50 صاحبا، 50 چہ گیشتر مردم، ہزارانی مردم آئی واسطہ تیار بیتیں لانک بندی۔ اگر یک جاگے یک وعظے مجلسے بئیگیں، بیچارگیں ہما لوگ مردم وت دل سیاہیں، وتی داراں بھی وت بڈا کاں، وتی پالا بھی وت ایر کاں، وتی بتیانا بھی وت جنتیں، وتی ٹیبلا را بھی وت ایر کنتیں۔ یکے آئی نزدیک نہ رو، آئی را دست کمکی نہ دنتیں۔ لیکن اگر جاگہے شیطان مجلس بہ بی، تمامیں مردم خود پر رچنتیں اور ہر کس خوشی کہ منارا یک کارے بہ بندی، آ کرسیا بڈا کاں کاری، آ ٹیبلا بڈا کاں کاری، آ بتیا را جنگئیں، آ ریڈیو آ را اڈ کنگئیں، آ ربڑ پلان و ہاران اڈ کنگئیں، تمامیں انتظام واسطہ درو لانک بندنتیں۔ رسم و رواج غلامی انسان واسطہ دوست و احباب ہزاراں پیدا بینتیں، لیکن محمد سنت سرا عمل کنوکا را کسی ہمراہداری نہ کنتیں۔ بچارے، 375 سال بیتا کہ مئے دردانگیں رسول ءَ یک گفتارے گشتا، مرچی چم وت بگندے کہ ما کجام دور توکا گوزگئیں اور چہ پیما رسول حبر راست بیگایاں۔ فرمان کنتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وقتی حدیث حضور بیان کو تو صحابہ حیران بیتا، صحابہ مغز کار کنگا نبی، صحابہ حیران بیتا، عرضش کو، یا رسول اللہ، هل بعدنا احد افضل منا؟ گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما تی صحابی اور مئے درجہ درستاں چہ بلندتریں، آیا چما رند، آیا ہنچیں امت، تئی امت توکا بھی ہنچیں مردم موجود بینتیں کہ آ چشیں فتنہ دور توکا بھی آیانی درجہ بلند بہ بی؟ حضور فرمان کو، بلا، بے شک چشیں فتنہ زمانے توکا بھی ہنچیں مردم ہستاں کہ اللہ تعالی آیانی درجہ ءَ را بلند کنتیں۔ تو آیاں عرض کو، یا رسول اللہ، اهم یرونک، آیا گڑا آ ترا را گندنتے، یعنی اللہ تی عمر ءَ دراج کنتے، تو آیانی زمانہ تک زندگ پشکپے اور آ تی صورت ءَ گندنتے؟ جواب دنتے، لا، انا، آ من ءَ گنداں بھی نا، منی مجلس ءَ چی بھی محروماں، منی دیدار ءَ چی بھی محروماں۔ گڑا عرض کننتے، قالوا فهل ينزل عليهم الوحي؟ اے اللہ ءِ حبیب، زاناں جبریل آیانی سرا وحی کاری، زاناں دگہ نبی پیدا بیتے؟ تو اے حضور فرمان کنتے، لا، اے ہم نبی، پرچا کہ من آخری نبی آں، منا چہ رند سلسلہ وحی بھی ختم بیتے، آخری دور توکا وحی بھی نازل نبی۔ عرض کننتے، فکیف یکونون فی، گڑا واجہ مارا سمجھائیں، گڑا اے مردم کہ ایشانی درجہ خدائے گورا بلندیں، اے چنچو بینتیں، باز بیاں کہ کمو بیاں؟ فرمائنیتیں، کالملح فی الماء، ایشانی درجہ ہنچو بیتیں، ہنچو کہ گوشا زاناں بلاہیں یک حوضے توکا تو یک چنکے واد دور بدے، یک چنکے واد دور بدے، ہمے پیما گویا کہ ایشانی دل بالکل آپ بین، ہنچو کہ واد کہ استیں آپ جلدی بیتیں، ہمے پیما اے مردمانی دل کہ استاں بالکل آپ بیاں۔ مردم کمکاں لیکن دل آیانی بالکل نرم بیتیں، چو واد پیما آپ بیتیں۔ قالوا فکیف یعیشون فی ذلک الزمان؟ عرضش کو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گڑا اے چہ پیما وتی زندگانی روچانا بسر کننتیں؟ تو حضور فرمان کو، اے ہنچو تکلیف گوما وتی زندگی روچانا پورا کننتیں کہ شما آئی ءَ را سمجھت نہ کنے، ہنچو کہ گویا سرکہ توکا یک کرمی بکپی چہ پیما سر سر جنتیں، ہمیں حال بی ایشانی۔ فرمانیتی، وکیف یحفظون دینہم، یا رسول اللہ، گڑا چشیں دورے ءِ توکا اے وتی دین ءَ چتو سنبھالنتیں، دین ءِ حفاظت چتو کننتیں؟ حضرت ءَ فرمان کو کہ باز مشکلیں، لیکن نشانہ آفرین بہ بی۔ اے چی اشانی دین ءَ ہنچو سنبھالاں کہ شما اندازہ بکنے کہ کالجمر فی الید، ہنچو کہ گندے دست دل ءِ سرا یکی ایگا یک اشکری آسے ایر بہ بی۔ آس اشکری دست دل ءِ سرا ایر بہ بی، ان وضعہ طفئ، کہ اگر آئی ءَ زمین ءِ سرا ایر بکن گڑا مریتیں، اور اگر آئی ءَ را دست دل ءِ سرا بداریتیں سجیں دست ءَ را سوچیتیں۔ ہمے پیما دین ءَ را دارگ گویا اشکر دست ءِ سرا ایر کنگیں، منی سنتانا مضبوط دارگ گویا کہ اشکر و آس ءَ را دست دل ءِ سرا دارگیں۔ ارے ہر کسی کار نہیں گویا کہ دین ءَ را سنبھالگ، اے ہما مردمانی کاریں کہ آیانی دل ءِ توکا اللہ و رسول ءِ محبت موجود بہ بی۔ ثوابش گڑا بازیں واجہ فرمان کنی، گوشداری ڈولے مردمانی ثواب۔ کسی راج ءِ پرواہ مداری، قوم ءِ پرواہ مداری، رسم و رواجانی پرواہ مداری، جماعت ءِ پرواہ مداری، نعت و جماعتانی پرواہ مداری تے۔ آ صرف ہمیں یک چیزی ءَ را بچاری کہ دنیا منا یلا داں بداں، لیکن من محمد ءِ دامنا یلا نہ دیاں۔ گڑا آئی ءِ متعلقہ کہ آ سنت ءِ سرا پابند بیتے تو حضور فرمان کنتے، من تمسک بسنتی عند فساد امتی فلہ اجر مئۃ شہید۔ چوشیں فساد زمانے توکا اگر یک سنتی بی، اگر منی امتی زندگ بکناں، مضبوط بدارنتے، فرمان کنتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آئی ءَ را 100 شہید ثواب داں اللہ تعالی۔ 100 شہید کہ زہمش دستا بیتا، میدان جنگ توکا سرش وتی دین واسطہ قربان کتا، صدیں شہیداں چنچو ثواب رسی۔ اے مسلماناں را بہ یک سنتی سرا وتی پادانا مضبوطی گوما دارگا ہمیں صدیں شہیدانی قدر ثواب رسی۔ دنیا ءِ ہبر ءِ پرواہ نہ داری، دنیا ءِ شگان ءِ پرواہ نہ داری، دنیا ءِ طعن و تشنیع ءِ پرواہ نہ داریتے، دنیا ءِ ناراضی ءِ پرواہ نہ داریتے، بلکہ دنیا ءِ مردمانی نظرانی توکا گنوک حساب کننتے، دیوانگ حساب کننتے۔ ارے ما اگر قلاش و گر دیوانہ ایں، ما اگر قلاش و گر دیوانہ ایں، مست آ اگرچہ دیوانگ سمجھے شما مارا بسمجھے، لیکن ما اگر دیوانہ ایں تو کئی دیوانہ ایں؟ پروردگار ذوالجلال۔ ما اگر قلاش و گر دیوانہ ایں، مست آں ساقی و آں پیمانہ ایں۔ عزیزان محترم، دگہ حدیثی توکا مئے گو شمئے محبوبیں رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، عشرة مما علمهن وعمل بهن أبوكم إبراهيم. عشرة مما علمهن وعمل بهن أبوكم إبراهيم۔ 10 چیز ہنچیں ہستن کہ اشانی علم شمئے پیرک حضرت ابراہیم ءَ را بیتا اور ایشانی سرا عمل بھی کتا شمئے پیرک حضرت ابراہیم خلیل ءَ۔ لہذا شمئے ملت بھی ہما ابراہیم ءِ ملتیں، شمئے دین بھی چہ ابراہیم ءِ دین ءَ در نئے۔ شمئے سرا بھی خدایا ہمے حکم داتا کہ دہیں چیزانی سرا عمل بکنے۔ کجام کجامیں؟ فرمائنیتے، خمس فی الرأس و خمس فی الجسد۔ پنچ ہنچیں چیزاں کہ آئی تعلق سرے توکا ایں اور پنچ ہنچیں چیزاں کہ آئی تعلق ایدگہ جسم گوما ایں۔ آ پنچیں کہ آئی تعلق گوں سرے گوما ایں، آ کجام آں؟ فالسواک والمضمضة والاستنشاق وقص الشارب وإعفاء اللحية۔ پنچیں ایشاں کہ سرے گوما تعلق دارنت، یکے دنتانانا مسواک جنگ، دندڑا زیرگ، مدام وتی دنتاناں صاف کنگ، اے سنت ابراہیم اور سنت محمد۔ ہمیشہ تی کیسگ ءِ توکا مسواک بیگ لوٹی، ہمیشہ کہ دزماز گرے بایدیں کہ دنتاناں وتی صاف بکاں۔ ارے محمد ءِ سنت بھی زندگ بی، خلیل ءِ سنت بھی زندگ بی، اور تی دپ چہ ہزارانی بیماریاں چی بھی محفوظ بی۔ کدی تی دپ بدبو نہ کنتے۔ اگر قرآن وانے گوں خوشبوئیں دپا، اگر گویا نماز وانے گوں خوشبوئیں دپا، اگر درود وانے گوں خوشبوئیں دپا، خدا از تو راضی، رسول از تو راضی۔ مرچیگیں زمانے مردم دپارا صاف کنگے بدلا دپارا گندا کننتے، قسم قسمیں نشہ چیز استعمال کناں، بدبوداریں چیز ورنتے، دپ اشانی چو مثل مردار پیما بو کنتے۔ ارے اشان زیب نہ دنتے کہ اے دپ گوما محمد نام بگران۔ ارے محمد ہمائے کہ بزرگان دین گشنتے، ہزار بار بشویم، ہزار بار بشویم دهن به مشک و گلاب، ہزار بار بشویم دهن به مشک و گلاب، هنوز نام تو گفتن کمال بے ادبی است، هنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ اے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم، ما اگر روچے ہزار بر بھی وتی دپارا گوں مسک و زباد گوما بشوداں صاف بکناں، پدا ہم منی دلا تسلی نبی کہ من تی ناما بگراں، من پہ ترس و لرز تئی ناما گراں، تئی سرا درود واناں کہ من سمجھاں کہ اے ودی بھی تی نام گرگ بے ادبی۔ یاد بکنے، گڑا گندئیں زبان گوما، گندئیں دپ گوما قرآن چون وانے، نماز چون وانے، تلاوت چون کنے، درود چون وانے۔ ہر مردمی کہ دپ بدبو کنتے، مسیتا کہ داخل بیتے، رحمت فرشتہ دور بینتے، رحمت فرشتہ دور بینتے اور بددعا کننتے کہ اے چونیں بدبختی ات کہ مارا نمازا نہ اشتے، مارا چہ خدائے مسیتا گلینتے۔ حضور فرمائنی، شمے دنیا ءِ توکا من ہچ چیز پسند نہ بیتا، مگر سئے چیز پسند بیتا۔ حبب الی من دنیاکم ثلاثۃ۔ شمے دنیا ءِ توکا سئے چیز منارا پسند بیتا۔ یکی چی؟ الطیب، یکی خوشبوئے کہ من لوٹاں مدام وتارا خوشبو بجناں، تاکہ من اللہ ءِ دربارا کہ نماز اوشتاں تو منی بدنا چی خوشبو کہ استی شنگ بی بی۔ حالانکہ حاجت خوشبو نہ بیتا محمد الرسول اللہ، حاجت خوشبو نہ بیتا، انچو کہ یک شاعری گوشی، حاجت مشاط نیست روی دلارام را، حاجت مشاط نیست روی دلارام را۔ ہرچی، ہر جنی آدمی کہ حسن، ہرچ بانوری کہ حسن وت شریں، ضرورت نیست کہ سرگوپی تو بدارے کہ آئیا را بسمبہینی، آ وتی سادہ لباسانی توکا آئی حسن ظاہریں۔ ہمے پیما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا حاجت خوشبو نہ بیتا۔ ما شما ہید کنیں چو جونا بو کنیں، محمد الرسول اللہ ہید ہما بیتگاں کہ صحابیاں زرتا شیشگانی تہا کتگاں، انتر بدلا استعمالش کتگاں۔ حضور تمامیں بدن خوشبو آ چی پر بیتا، ہید مبارک خوشبو بیتا۔ حضور علیہ الصلوۃ والسلام سرا چی بگر داں پاد پنچا پاک و صاف بیتا۔ بہرحال عزیزان محترم، حکم دئیگے مارا شمارا کہ وتی دپانا صاف بکنے، مسواک بجنے۔ ہر نمازے کہ شما بغیر مسواک وضو کتا ونتا، آئی ثواب کم بیتے، اور اگر مسواک کنے، وضو کنے، نکاح نماز کنے، تو شمے نماز ثواب 70 گنا گیش بیتے۔ 70 گنا گیشتر ثواب شمارا رسی ہما نمازے کہ شما آ نماز دزماز واسطہ مسواک استعمال کتا، دندن استعمال کتا۔ دومی سنت چیئے؟ والمضمضۃ، چیزے کہ ورے ہمیشہ گل گل بجاں، چو مبی کہ تئی دنتانانی توکا چیز پستگاں، تو وقتی ہبر کنے دیمے مردم تئی دنتاناں چاری، آئی نفرت بیتیں، آ تئی دیما چارگ نہ لوٹی۔ وتی پاکی خیال بکاں، نان و آپے ورے وتی دنتاناں صفا بکاں، وتی دپارا صفا بکاں، گل گل بجاں۔ اے گل گل جنگ سنت خلیلیں، سنت محمدیں۔ والاستنشاق، قربان بہ بے محمد ءِ، قربان بہ بے مذہب اسلام ءِ۔ مارا سچند بندیگ مئے دین ءَ سوج داتا، مئے نبی ءَ سوج داتا، حتیٰ کہ مارا چو ہم سوج داتگے کہ ما پلیتی اور پاکی چون بکنیں۔ دندنے جنگ ءَ سوج دئیگیں، گل گل جنگ ءَ سوج دئیگیں، پتے وتی چکا چو نصیحت نہ کن کہ محمد وتی امتانا نصیحت کنتے۔ فرمائنی والاستنشاق، بایدیں کہ ہر وقت وتی پونز ءَ آپ مان بکنے، صاف بکنے، چو مبی کہ شما بے صفائی گوما ببیتاں، دیوانی ءَ نشتگے لمپ شمے لونجانا، دیمے مردمانا چہ شمارا چہ نفرت بیتیں۔ اور دگہ ہبرے شمارا من سوج دیاں، حضور فرمائنی، ان اللہ جمال ویحب الجمال۔ اللہ وت صافی، صافی ءَ را دوست داری۔ اللہ وت خوبصورتی، خوبصورتانا دوست داری۔ اللہ وت پاکی، پاکی مردمانا دوست داری۔ وتارا پاک بکن، وتارا صاف بکن تاکہ خدا ترا دوست بداری۔ فرمائنی تے لاتی مردمانا کہ نصیحت کنے کہ صفائی بکن، گوشی ما غریبیں، ما محتاجیں۔ ارے غریبیں لیکن دنیا ءِ توکا آپ مچیں، صابون مچیں۔ اگر ترارا باز گدے گرگ ءِ زر و واک نبی، ہمیں گدارا وتیگا شود صاف کن، جانارا وتیگا شود صاف کن، دپارا وتیگا صاف بکن۔ یک آنہ ءِ دندڑا گرے ترارا ماہی ءَ بسیں۔ پرچے گویا کہ تو بہانہ بنائیں تا وتی غربت ءِ اور محمد ءِ سنت ءِ سرا عمل نہ کنے۔ فرمائنی تے وقص الشارب، فرمائنی تے سیمی، چارمی سنت ابراہیم ءِ کجامیں اے منی امتاں؟ حضور فرمائنی، چارمی سنت اشیں کہ وتی بروتانا بنڈ بکنے، صاف بکنے۔ فرمائنی بروتانا بچنے، بروتانا بنڈ بکنے۔ پرچے کہ بروت ہرچند مزن بیاں، دل ءِ توکا غرور پیدا بی، دل ءِ توکا تکبر پیدا بی، دل ءِ توکا شان پیدا بی۔ اور محمد گوشی کہ من شمارا غرورا چہ کشتا، شمے توکا عاجزی من پیدا کتا کہ مزنیں ذات پروردگاریں، باقی درو کسان انت۔ فرمائنی کہ منی سنت ءِ سرا عمل بکنے، ابراہیم ءِ سنت ءِ سرا عمل بکنے، بروتانا صاف بکنے۔ اور ششمی سنت چی، پنچمی سنت چی؟ وإعفاء اللحیۃ۔ فرمائنی ابراہیم ءِ سنتیں، من محمد ءِ سنتیں، ریشانا وتی معافی بدیتاں، چہ کینچیا چہ معافی اش بدے، چہ استرگا چہ معافی اش بدے۔ مہربانی شمے ہمیشیں کہ ریشانا معاف بکنے، دستش پر مکنے۔ فرمائنی تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ابراہیم خلیل ءِ ملتیں، اے من محمد ءِ ملتیں، اے سنت خلیل، سنت حبیب۔ بایدے کہ شما دنیا ءِ رفتار ءَ یلو بدے کہ دنیا کجا راہ ءَ روگ ءَ ایں۔ شمارا بایدے کہ شما منی نیمگ ءَ نظر بکنے، بچارے کہ من کجا کشکا چی گوستگوں، منی راہ و رہبند چی بیتگاں، منی طریقہ چی بیتا۔ من کہ شمارا گوشاں کہ منی سنت اشیں، بایدے کہ شمارا یکی سہر ءِ تاجے من سرا ایر بکاں، چست مکنے چماں آ تاجارا مچارے، لیکن منی سنتانا بزیرے، دل ءِ پشتا بدارے۔ حضرت شیخ عبدالقادر جیلانی قدس اللہ سرہ العزیز، حضرت غوث اعظم، آئیارا سلطان سنجرا گو کہ اے غوث اعظم، بیا منی ملکا، من ترارا وتی بادشاہی نیما دیاں، نیم بادشاہی تئی سرا قربان کناں۔ تو حضرت غوث اعظم چی جواب داں؟ چون چتر سنجری رخ بختم سیاہ باد، چون چتر سنجری رخ بختم سیاہ باد، در دل اگر بود ہوس ملک سنجرم۔ اے سلطان سنجر، اگر تئی ملک ءِ نام آئی نیم روز، اگر تئی ملک ءِ لالچ و طمع یک ذرے بھی اگر منی دل ءِ توکا موجود ایں، تو من وت دعا لوٹاں کہ اللہ تعالی منی تقدیر ءَ برباد بکن، خراب بکن۔ منارا اگر جست کنے تو من ترا را گوشاں کہ من وتی دل ءِ حال ءَ ترا دیاں۔ تو دنیا ءِ لالچ دیگا ئے، دنیا ءِ طمع دیگا ئے، لیکن شپانی نیما کہ من مصلا ءِ سرا اوشتاں، خدا ءِ دیما سر بہ سجدہ بیاں، آ دولتے کہ آ ساعتا من اللہ نصیب کتا، او بزگیں بادشاہ، تو آ دولت ءَ را نہ دیستا۔ اگر تو آئی ءَ را بگندے تو تو زانے کہ ترا اللہ ہچ نہ داتا، چیزے کہ داتگی منا داتگی۔ زانگاه که یافتم خبر از ملک نیم شب، زانگاه که یافتم خبر از ملک نیم شب، من ملک نیم روز به یک جو نمی‌خرم، من ملک نیم روز به یک جو نمی‌خرم۔ پرچے کہ شپ ءِ نیما کہ من مصلا ءِ سرا سرا وتیگا بہ سجدہ ءَ خدا ئیگا ایر کناں، چیزے کہ اللہ ءِ نور ءِ کرم ءِ دروازگ منی سرا پچ بینتیں، دولت ءِ گویا ہور منی سرا نازل بیتیں، آیانی مقابلہ ءَ تئی ملک ءِ نیم روز کہ ہستیں یک جوی ءِ دانگ ءِ قدا بھی گرگا مہنگا ایں، بالکل نہ کرزیتیں۔ عزیزان محترم، تو یاد بکن، سہر ءِ تاجے اگر یکے تئی سرا ایر بکن، چماں چست مکن، مچارے، ہما محمد ءِ گویا سنت ترا را کافی۔ مردمانی گورا ترا عزت مبی، جماعت ءِ توکا ترا عزت مبی، قوم ءِ توکا ترا عزت مبی، تمام قوم ءَ ناراض بکن، راج ءَ ناراض بکن، لیکن خبرداری غلطی ءَ نہ کنے کہ سنت محمد ءِ ترک بدی اور محمد ءِ دلارا ناراض بکنے۔ یک درویشی ءِ حکایت ایں کہ آئی ءَ مزنیں مزنیں قصیدہ شان ءِ توکا محمد رسول اللہ ءِ بیان کتنت۔ ای ہندوستان ءِ شاعری ات، ای قصیدہ ایران ءَ شتاں۔ حضور ءِ شان ءِ قصیدہ یک درویشی ءَ کہ اشکتا، ای دیوانہ بی کہ آ چونیں مبارکیں دپے کہ ای دپا چشیں گفتار در اتکگا۔ من برواں ای بزرگارا زیارت بکناں، من برواں ای بزرگ ءِ دستاں بگراں، من برواں ایشی ءِ دستاں بچکاں، ایشی ءِ کوشاں سرا بکناں کہ ای بزرگ منی نبی محمد ءِ عاشقیں۔ چنانچہ ایران ءَ چی سفر کتے، اشترانی سرا جاگہے پہ پاداں، ماہ دو ماہ سہ ماہ رند کئے پہ دہلی رسی۔ دہلی ءَ کئے جست کنتے شاعر ءَ را کہ من ذوق ءَ را، ذوق شاعر کجامیں؟ مازی مصیبتی ءَ رند صحب ءِ سرا ایشی ءَ فجر ءِ نماز ءَ رند یکے لوگ ءَ پیش داری کہ اے شاعر ءِ لوگ ایں۔ دروازگ ءِ زلپی ءَ جنت، توکا چی آواز کئیتیں کہ تو کئے؟ گوشی من مسافرے آں۔ گوشی توکا بیا۔ دروازگ ءَ تیلانک دے، توکا بیا۔ دروازگ خالی تکا بی، اے دروازگ ءَ پچ کنتیں، توکا داخل بی، یک پادے من تہیں، یک پادے ڈنیں، ہشک و ہشتا حیرانیں۔ وتی دلا گوشی کہ شاید اے آ لوگ نئیں کہ آئی شوہازا من چہ ایران ءَ در اتکگوں، شاید من رد وارتا دگری ءِ لوگیں۔ پرچے کہ آئی دیما گندیتیں کہ لوگ ءِ توکا یک مردیں آدمے نشتا، آئی دیما یک حجامے نشتا، آ حجام آئی ریشانا ساہگیں۔ وتی دل ءِ توکا گوشی، من و بزرگ شوہازا اتکگوں کہ محمد دیوانگیں، محمد شان ءِ توکا مزنیں مزنیں قصیدہ ای گوشتا، اے خبر نے چونیں فاسقے لوگا ما اتکگوں۔ آ مرد گندی چماں چست کاں کہ یک مردمے ایرانی لباسے گوریں، مئے ملک ءِ مردم نہ، ایرانی مردمے اوشتاتا، نہ توکا کئے نہ ڈنا در کئے، حیران من چارگئیں، گوشیتے، اے مرد ایرانی، از برائے چی حیرانی؟ اے ایرانی تو پرچی حیران ئے؟ بیا نا توکا، ڈنا پرچی اوشتاتگے؟ جواب دنتے، حیرانم کہ ذوق را نمی یابم۔ من اے واسطہ حیراناں کہ من ذوق ءِ شوہازا در اتکگوں اور اے لوگ ءِ توکا من ذوق ءَ را نہ گنداں۔ آ کندگا لگی، بلے بیا اینجا کہ ذوق منم۔ بیا، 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 ذوق منا، بیا، بیا، تو منی گندگا اتکگے، بیا شاباش، بیا۔ نی ایشی دلا گوشے زانا یک کارچے لگے، صدمہ ای رسے۔ گوشی تو ذوق ہستی و ریش می تراشی۔ ارے تو ذوق ئے، من ترا یک بزرگے سمجھتا اور من مرچی ترا گندگایاں کہ تو وتی ریشانا حجامے دستا داتگاں، ریش ساہگا ئے۔ آ کندگا لگے، ٹہکے داتے، گوشتی، بلے آغا، ریش می تراشم، ولے دل کسی نمی خراشم۔ بلے من ریش و سائگایاں، لیکن من خرابیں مردمے نیاں۔ من کسی دلارا ناراض نہ کنگایاں، من مردمانی گوما شریں سلوک کنگایاں۔ منی گویا عقیدہ ایں چی، چی عقیدہ ایں؟ دل میازار و ہر چه خواهی کن، دل میازار هر چه خواهی کن، که در طریقت ما جز از این گناهی نیست۔ منی عقیدہ ہمے گوشی کہ دل آزاری کنگ مردمانی گناہ عظیمے۔ ارے مردمانی دل ءَ ناراض مکاں، باقی ریش سایگ چوشیں مزنیں گناہے نے کہ تو چو حیران ئے۔ من و کسی دل ءَ ناراض نہ کناں، منی ہمسایگ چما راضی، منی دوست چما راضی، منی دشمن چما راضی، من درستانی گوما شریں سلوک کنگایاں، مزنیں نیکی ہمش۔ ہنچو کہ حافظ شیرازی گوشی، ارے حافظا گر وصل خواهی صلح کن با خاص و عام۔ حافظا گر وصل خواهی صلح کن با خاص و عام، با مسلمان الله الله، با برهمن رام رام۔ با مسلمان الله الله، با برهمن رام رام۔ تو حضرت شیرازی ءِ اے جملہ شما اشکتا، نی آ ایرانی چی جواب دنتے؟ گوشی، پیشانی ءَ کرچک کن، پیشانی ءَ ترند کن، دیمارا ترپش کنتے۔ گوشی، تو می‌گویی دل کسی را نمی‌خراشم، بلے من می‌گویم کہ واللہ دل محمد مصطفی را می‌خراشی۔ ارے تو گوشے کہ ما ہرچند گنہگاراں، بلے کسی دلارا من ناراض نہ کناں، تو منا چہ نفرت مکن، بیا منی نزدیکا بنند۔ بلے من سوگند وراں گوشاں کہ تو ہما کارا کنگائے، زید و بکر و عمرانا برو سوچ تئی کارا چہ سبز گنبد واجہ محمد دل سرا تو وتی استرگا مرچی ایر کنگائے، محمد دلارا ناراض کنگائے۔ اے جملہ نہ اتاں، گوشے زانا تیر اتاں کہ آئی دل سرا لگتاں، ہما ساعتا چیتکے جنت، بے ہوش بی کپی۔ ساعتے رند کہ ہوشا کئے، کئے ہمے درویش دست و پادا ایرانی ئیگا کپی۔ گوشی، جزاک اللہ کہ چشمم باز کردی۔ جزاک اللہ کہ چشمم باز کردی، مرا با جان جان ہمراز کردی۔ اللہ ترا را جزائے خیر بداں۔ من کور بیتگوں، منی دل چم کور بیتگاں، اور نی تو منی دل چمانا پچ کو، نی من زاناں کہ راہ کجامے۔ اللہ تعالیٰ ترا جزائے خیر بداں، من تی دستانا بوسا دیاں، من تی کوشانا سرا کناں کہ تو منی واسطہ رحمتی بیت کے۔ حجاما را گوشی وتی استرگ و وتی گویا کہ سامانا بزیر درا۔ حجام گوشی کہ من و درکایاں، دگہ روچے و نیایاں، بلے واجہ من یک کپے رشتی ساتگاں، کپے پش کپتگاں، بیا آدگہ کپانا بھی صاف کناں۔ گوشی نا، نی تو برو، منا ہمے حالتا یلو بدے۔ ہمے کپ کہ تو ساتگاں، شاید کہ اے کپ چہ آس دوزخا ببچی، بہ ہما دومی کپ صدقہ کہ ما یلا داتگن، من پہ ہمے حالا وتارا یلا دیاں۔ چدو آ دیم نی من اشانا دست پر نہ کناں۔ فرمائنیتی، وإعفاء اللحية سنت خلیل، سنت محمد، کہ ریشانا معافی بدیتاں۔ ارے دنیا یارا مچارے، دنیا خوش کنگے رندا مروے، وتی نبی محمد دلا خوش بکنے۔ محمد سک ناراض بی وقتی آئیے سنتاں پامال کنے۔ فرمائنیتی، اے پنچیں چیز وا ہما سنت ابراہیم ءِ کہ سر ءِ گوما تعلق دارن، دگہ پنچ چیز ہمایا کہ اے دگہ بدن ءِ گوما تعلق دارن، تے آ کجام ان؟ فالختان، فرمائنیتی ششمی ہمائیں کہ مردم وتی اولادانا سنت بکنتے، ختنہ بکنتے، سنت بکنتے، سنت خلیل، حضرت خلیل سنتے کہ وتارا ختنہ کتا، وتارا سنتے کتا۔ لیکن اشی واسطہ چو مبی کہ یک سنتی زندگ کنگے واسطہ ہزارانی سنتانا پامال بکنے، ہزارانی سنتانا برباد بکنے۔ خبردار، اے کشکا نہ روئے۔ ارے بجا بئیشیا، بئی خاطرا کہ تئی چکے سنتیں، بہ چکی سنت خاطرا تو شیطان خوش کنگائے، تو ناٹک و باسکوپ کارے، تو مردمانی دیما ناچ و گانے مجلس کنے، تو جنینانی شعر و شاعری کنائینے، بئی خاطرا کہ من محمد سنت زندگ کناں، وتی چکارا ختنہ کناں۔ یاد بکاں، گڑا اے سنت زندگ کنگ نہ بیتی، مقصد اش ات کہ من سنت زندگ کناں تاکہ منی نبی محمد راضی بہ بی، لیکن تو ہزارانی کار پدا ہنچیں کنگائے کہ رسول دلارا ناراض کنگائے۔ فرمائنیتے کہ ختنہ کنگ چکانی سنتیں۔ اور ہپتمی چیز چی ایں؟ والاستحداد۔ فرمائنیتے کہ ناپگا چی چیر وتارا صاف کنگ، صفائی کنگ، اے ہم سنت خلیلیں، سنت حبیبیں۔ اور ہشتمی چیز چی ایں؟ فرمائنیتے ونتف الابط، بغل چیرا صفائی کنگ وتی، ای بھی سنت خلیلیں، سنت حبیبیں۔ ارے سکانی پیما مبیتاں کہ وتارا گویا خراب بدارے اور بغلانی چیرا بدبو پیدا ببی۔ وقص الاظفار، اور یکی اشیں کہ وتی ناخنانا بچنے۔ حضور فرمائنی، ابراہیم سنتیں کہ دست و پاد ناخناں بچنے، لیکن انگریز سنتیں کہ جنین وتی دستانی ناخنانا چو مثل جن پیما دراج بکنا، سربرا سوریں رنگ بجنا۔ عزیزان محترم، چونیں گویا کوریں زمانہ اتکا، چونیں الٹیں زمانہ اتکا، ہر یک گویا کہ نوکیں زمانہ جنینانا برو بچار کہ اشانی دست لنککانی ناخن کدے گویا کہ انچی انچی دراج بین۔ اے نان چون ورا؟ اے چہ پیما گویا کہ وتی گویا پاکی اور پلیتی ء گشینا؟ اے دے ناخنانی چیرا چہ پیما گند و غلاظت جمع بیتی، آیانا صاف چون کننتے؟ سنت انگریز رندا روگا ہے، سنت محمد اش ترک داتا۔ اے ہم گویا کہ دنیا ء رنگیں کہ گندئیں چیز مرچی مردمانی نظر ء خوب گندگ کئے اور آ کہ شریں چیزے آ مردمانی نظر ء خراب گندگ کئے۔ تو بہرحال عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی امتانا ذرہ ذرہ نصیحت کتا، ذرہ ذرہ سمجھائینتگے کہ ہما امانتے، ہما ذمہ داری ہے کہ از جانب پروردگار کلمہ گویانی سرا ایر کنگ بیتا، امتانی سرا ایر کنگ بیتا، محمد ایگا باید ہے کہ آئی را پورا بکنن۔ انچو کہ اللہ تعالی کلام پاک توکا فرمان کا، انا عرضنا الامانة علی السماوات والارض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا۔ اللہ تبارک و تعالی فرمان کنتے کہ ما امانت آرا پیش کو زمین سرا، آسمان سرا کہ اے ذمہ داری آئے زمین تو چست کنے، گوشی انا من چست نہ کناں، من ترساں۔ اے آسمان تو بھی زرت کنے، گوشی من بھی زرت نہ کناں، مولا من خوف ہے۔ اے جبل و کوہاں شما اے بڈا بکنے تو آیاں گو واجہ پروردگار ما اے بھی برداشت نہ کنے۔ وحملها الانسان، انسان دیما کہ خدایا ایر کو ہما ساعت گوشتے کہ منی زیراں واجہ۔ چنانچہ حدیث توکا اتکا، اللہ تعالی حضرت آدم آرا گو، یا آدم انی عرضت الامانة علیہن فلم یطقنها فهل انت آخذها بما فیها۔ اے حضرت آدم، امانت مئی زمین و آسمان و کوہانی سرا ایر کو، ایشاں و نہ زرت، انکار کو، آیا تو اے زیرے یا نہ؟ ہرچی کہ اشی توکا موجود ہیں۔ حضرت آدم عرض کو، یا رب وما فیها، اے پروردگار، ایشی توکا چی ہیں زانا؟ قال ان احسنت جوزیت و ان اسأت عوقبت۔ ایشی دگہ خبر نہیں، ایشی توکا خبر بس مختصر ایشی، اگر تو شرین کنے ترا ثواب رسی، اگر گندگین کنے ترا سزا رسی۔ ہمشہ قبول کنے؟ حضرت آدم گو کہ من واجہ اللہ قبول ہے پروردگار، اے وہ شرین چیزی، شرین کار من بکناں منا تو ثواب دے، گندیں کار و سزا رسگ لوٹی، من گندیں کار پرچی بکناں؟ تو اللہ تبارک و تعالی فرمان کو، ان حملت فاعینک، نی کہ تو بڈا کتگا اے آدم، من ترا امداد کناں، من ترا نصرت کناں، من ترا را امداد کناں۔ اجعل لبصرک حجابا فاذا خشیت ان تنظر ما لا یحل لک فاغمض حجاب عینک خوفا من عقابی۔ اے حضرت آدم، من تی واسطہ آسانی ہی کناں کہ ہر ودی کہ تو زبان تی وقتی کہ حرکت کنگا لگی، گڑا تو لوٹے کہ انچی ہبری زبانا در بیتیں کہ آ گناہ ہبر بہ بی، گڑا آ وہدی یک پردہ ہستیں غیب ء، ہمے نیمگا توجہ بکن تو ما آ پردہ فوراً کارن تی زبان سرا دیں، تی زبان حرکت نہ کنتیں اور تو گندیں سخن زبانا چے نہ کشے۔ واجعل للسانک بابا، اور تئی زبان واسطہ من یک دروازگے انچی ایر کناں کہ تاکہ خوف وقتا، خشیت وقتا، ترس وقتا تی زبان تی قابو توکا بہ بی۔ تو عزیزان محترم، حقیقتا مزنیں گویا کہ فساد جڑ کہ استیں زبان اور چم۔ بہرحال عزیزان محترم، ہمیں چند معروضات مرچیگیں مجلس توکا من شمے خدمتا عرض کتاں۔ اور انشاءاللہ ایشی دومی قسطہ شمے خدمتا بانداتگیں مجلس توکا من پیش کناں۔ نی دعا بکنے کہ اللہ تعالی یہ مجلس آرا قبول بکن، اللہ تعالی حاجیانی حج آرا قبول بکن، اللہ تعالی وتی ہر یک بندہ آرا نیکیں کار توفیق بدن، اور اللہ تبارک و تعالی مارا شمارا انچو کہ خدایا ظاہرا مارا مسلمان کتا، اللہ تعالی مئے گو شمے دلانا بھی مسلمان بکاں، دل قلبارا اور دلارا بھی ایمان پختیں دولت نصیب بکاں۔ مارا شمارا اللہ تعالی وتی حبیب محبت نصیب بکاں، وتی حبیب دین احکامانی حرمت اور عزت اللہ تعالی توفیق بدنتیں، اور چیزے کہ رسول سنت خدا مارا آیانی سر عمل کنگے توفیق بدنتیں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين.